پورے عرب دی لڄ کھڄ۔ خانہ کعبہ دے متولی۔ جئیں آدمی کول مسجد دیاں چابیاں ہوون تے کہیں وستی دی مسجد دیاں، اوندے خوشی کولوں، فخر کولوں، ناز کولوں پیر زمین تے نہیں۔ ہوش نال ٻولیو میݙے نال، میں مسیت دا متولی ہاں۔ اے عزت آلی ڳالھ ہے نا، ناز کرݨا چاہیدے۔ مسیت دا چابی بردار اتنا فخر کریندے تے او ہستیاں کیڑھے شان دیاں مالک ہن جنہاں کول ازل توں اللہ دے گھر دیاں چابیاں ہن۔ ازل توں کعبہ دے متولی ہن، ازل توں۔ متولی کعبہ، سردار مکہ، پورے عرب دا ماݨ، سید التجار، دنیا دے تاجراں دا سردار۔ پتہ وے اے ہستی کون ہن؟ جناب عمران۔ اور یقین کرائے کہ سرکار دے نام دی نسبت توں اس پاک خاندان دا نام ہے آل عمران۔ اگر غور اچ ٻیٹھے ہو تاں اڳلے لفظ دا لطف گھنائے۔ انہاں دے نام دی نسبت توں ہک قرآن اچ ٻہوں وݙی ساری سورت ہے آل عمران۔ اور میں کئی دفعہ عرض کیتا ہے کہ ایں پاک خاندان دے کئی نام، آل ابراہیم، آل عمران، آل محمد، آل یاسین، آل طٰہٰ، آل تطہیر، خانوادہ تطہیر۔ ہک ٻیا ناں ہی وے خاندان۔ اے کیتے ہی۔ درود بھیجو محمد واسطے۔ ٹھیک ہو ڳئے؟ اے جملہ نصیب وچ نہیں تہاݙے چیں واسطے میں جرات نہ کریندا، تاں تاں سپیکر خراب تھی۔ اے ݙاݙے دے خرابی وچ گزردے پئے، خدا خیر۔ توجہ ہے سارے۔ آل ابراہیم، آل عمران، آل محمد، آل طٰہٰ و یاسین۔ ہݨ کیا خیال ہے؟ اڳلا ناں وی ݙساں چا۔ ایں خاندان دا سارے القاب توں ہک وکھرا لقب نام ہی وے آل اللہ، اللہ دا خاندان۔ اچھا، اے تہاݙے بچے، اے تہاݙی آل کیوں شمار ہوندے؟ بھئی تہاݙے ٻال، میݙے ٻال، میݙی آل، تہاݙے ٻال، تہاݙی آل۔ کیوں؟ او اس واسطے کہ میݙے ٻال میݙے گھر ڄمدن تاں میݙی آل، تہاݙے ٻال تہاݙے گھر ڄمدن تاں تہاݙی آل۔ معلوم ہوئے جیڑھا جیندے گھر ڄمے آوے، او اوندی آل۔ علی کہیں دے گھر ظاہر ہوئے۔ کیا سݨیا میں کیا؟ کیندے گھر ظاہر تھئے؟ ٻولو تاں سہی یار، کوئی شک ہے ایندے وچ؟ اللہ دے گھر وچ۔ آؤ، آؤ، ماشاءاللہ۔ اتھاں نظر نہ آساں، اتھاں اتے تھی ڳیا۔ اتے تھی ڳیا، اتھاں نظر نہ آساں، میں ٹھیک ہے جا۔ توجہ فرمائیے صاحب۔ جناب عمران دے چار پتر۔ کتنے؟ چار۔ سرکار دی دستار تے پڳ دے وارث پتر۔ اے امیر مزاج، نفیس فطرت۔ دنیا دے امراء جنہاں کولوں امیری دے سبق گھن کہ چنڳا مہمان خانہ کیویں بݨایا ویندا، چنڳے کھاݨے کیویں تیار کیتے ویندن، کھوائے پکوائے ویندن، چنڳیاں سواریاں کیڑھیاں ہوندیاں، چنڳا لباس کیڑھا ہوندا۔ او جناب طالب۔ کون؟ جناب۔ ہݨ اے ݙسݨ دی ضرورت نہیں، بڑے بیدار مغز لوگ ٻیٹھے ہو، جب تک مطلوب نہ ہووے طالب نہیں ہو سکدا۔ مطلوب، طالب، چاہنے والا۔ مطلوب جسے چاہا جائے، جسے چاہا گیا ہو۔ ایں گھر دا مطلوب کون ہو سڳدے سوائے ذات الہی دے؟ چھوݨی اچ پاݨی پا کے ٻل نہیں مردا ملاں۔ جئیں عمران دا وݙا وݙا پتر اوندا طالب ہے، خود عمران کلمہ کوئی نہ پڑھے۔ غور فرمایا سارا۔ ݙوجھے جناب عقیل، آواز سارے لوگاں تک برابر پہنچدی پئی ہے نا؟ جناب عقیل۔ ہک ہوندا ہے عاقل لفظ۔ او یار، اے بندہ وݙا عاقل ہے، دانشمند، سیاݨا۔ ٻیا ہوندا ہے عقیل۔ انہاں چ ہک لطیف فرق ہے ݙوہاں لفظاں۔ اکثر لوگ ݙوہاں، کیونکہ ساݙی زبان دے وچ اتنی گنجائش نہیں۔ اساں عاقل دا معنی سیاݨا کریندے ہیں، عقیل دا معنی سیاݨا۔ نہ، نہ، ہک لطیف فرق۔ عاقل اوکوں آہدن جیڑھا کݙاہیں کݙاہیں سیاݨی ڳالھ کرے۔ تے کہیں کہیں ویلے اوندے کولوں کمزور ڳالھ وی ہو ونڄے۔ عقیل اوکوں آہدن 24 گھنٹے کائنات دی عقل تے دانش جیکوں مسجود سمجھ کے سجدے چ رکھے۔ کوئی نہیں وے سمجھا تے ضائع کر ݙتا وے۔ میرے بھرا نال نعرہ سݨایا ہی نا، اپݨی مرضی تے کوئی نہیں بچا۔ عقیل، جیکوں دنیا دی عقل مسجود سمجھ کے پوری زندگی جیندی زبان پر فصاحت و بلاغت و سلاست وچوں کوئی کمزور ڳالھ۔ چلو میں آسان چا کرینداں۔ تیݙی میݙی نیچر کیا ہے، فطرت کیا ہے، بنیاد کیا ہے، خمیر کیا ہے تیݙا؟ خمیر۔ چلو خمیر زیادہ سݨن لڳ ڳئے۔ اڳ، ہوا، مٹی، پاݨی، انہاں چار چیزاں دا گارا بݨایا ڳیا، جیندے وچ جناب تے میں خلق تھیا۔ گارے دے لفظ دی سمجھ ہی نہیں پئی آئی۔ ساریاں چیزاں ملا کے ٻولو تے سہی۔ اے تیݙی میݙی بنیاد ہے۔ اڳ، مٹی، ہوا، پاݨی۔ عقیل اوکوں آہدن جتھاں اے چارے چیزاں نہ ہوون تے جیندے خمیر اچ صرف عقل ہی عقل ہووے۔ تریجھے سرکار دے بیٹے جناب عمران نے، انہاں دا نام نامی اور اسم گرامی ہے جعفر طیار۔ جعفر طیار۔ ایسا، اچھا، طیار تساں تیار نہ سمجھے جو فلانا تیار تھیا کھڑے، انہیں ویندا پئے، تیاری کیتی کھڑے۔ اے ہوندے تے نال لکھا ویندے طیار، توئے نال، جیندے نال طیارہ لکھا ویندے۔ طائر، طیارہ۔ عربی جہاز کوں طیارہ سݙیندے جو او اݙدے ہوا۔ جعفر طیار، او پرواز کرݨ والی ہستی جیندی پرواز اچ کݙاہیں تھکاوٹ نہ آوے، مسلسل پرواز اچ رہے۔ اوکوں سݙیندن جی۔ او جنگ موتہ دے وچ انہاں نے اپݨے بازو ݙتے دین واسطے۔ اللہ انہاں بازواں دے بدلے سرکار کوں ݙو زمرد دے پر ݙتے، جنہاں پراں نال اڄ تک اٹھ جنتاں اچ فرشتاں نال پرواز۔ مسلسل اݙ رہے۔ توجہ ہے میرے؟ انہاں دے خیر کئی نام ہن نا جناب جعفر۔ اچھا، اے جعفر دا معنی کیا ہے؟ جعفر، جیم، عین، ٻولو یار، سیاݨے لوگ، میں پڑھدا کھڑا۔ فے، چار حرفی لفظ ہے، جعفر، یعنی وچ ݙو نقطہ دار حرف ہن تے ݙو بغیر نقطے دے۔ ݙو حرف منقوط، ݙو غیر منقوط، جعفر۔ جعفر ہک جنت دی نہر دا نام ہے۔ جنت اچ نہراں تاں ٻہوں ہن، کوئی مکھی دی، کوئی ݙدھ دی، کوئی دیگر مشروبات دیاں نہراں، تے جعفر جنت دی او نہر ہے جیڑھی ہکے ٹائم بیک وقت اٹھ جنتاں دے وسداں کوں سیراب کریندی ہے۔ چنڳا سݨائیں، نہیں تاں میں ٹالݨا شروع کر ݙیساں۔ توجہ بھائی، تاکہ پتہ لڳے میں زرخیز زمین اچ حقیقت ݙیساں۔ طیار، انہاں دے کئی لقب ہن سرکار دے۔ طیار مشہور لقب ہے۔ ٻیا انہاں دا لقب ہے ذوالجناحین، ݙو پروں والا۔ ٻیا انہاں دا لقب ہے ذوالہجرتین، ݙو ہجرتاں کرݨ والا۔ ہک ہجرت حبشہ، ݙوجھی ہجرت مدینہ۔ اے اڄ کل کجھ تساں اچھے عالماں نال ہک ناں لکھا ہویا ݙٹھا ہوسی خطاب، خطیب عالم اسلام۔ اے دنیا تے سب توں پہلا لقب جناب جعفر تے۔ اے جیڑھی انہاں سرزمین حبشہ تے ونڄ کے دین دی تبلیغ تے تقریراں کیتیاں ہن، انہاں توں انہاں کوں لقب ملا جعفر ہوئے۔ خطیب۔ اے انہاں حبشہ دی زمین تے جعفر دیاں تقریراں دا رزلٹ، نتیجہ ہا جو حبشہ دی سرزمین تے بلال پیدا ہوئے۔ حبشہ دی مٹی تے کمبر تے فضہ دی تخلیق۔ کوئی تھکے تھکے لڳدے پئے ہو، خیر ہے؟ اچھا، مجال ہے سائیں۔ مہربانی سائیں، تہاݙی توجہ دا شکریہ۔ ڳالھ آ ڳئی ہے ہک بڑی لطیف جئی۔ میں چاہنداں جو تہاݙیاں امانتاں نے دینی، میں تہاݙے تک پہنچاں۔ میرے فرید بھاویں تساں جیویں مہربانی کرو، میرا فرید۔ مبلغ، خطیب اسلام، خطیب اسلام، مفروض کوئی فرق نہیں، مبلغ۔ توجہ بھائی، اچھا۔ بات بڑی دلچسپ آ۔ جعفر طیار دی عظمت اس توں وݙی میرے وس اچ نہیں پئی۔ ہیوے ہکو جملہ تے معراج ہیوے جعفر طیار۔ علی اللہ دے کلی جلال کوں سݙیندے۔ نہ، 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 میکوں آکھو تے ساݙا دل کوئی نہیں آئی سݨا۔ جے دل ہیوے تاں پتہ لڳے جو میں خریدارانہ جملے، میں ضائع کرݨ والا جناب پڑھدا کھڑا۔ اللہ دے کلی جلال دا ناں۔ کون ہے؟ جلال دا معنی سمجھیندے ہو؟ جوش، ہیجان، غصہ، غیظ۔ اے سارے جلال دے معنی۔ اللہ دے غصے دا ناں علی ہے۔ اللہ دے جوش دا ناں، اللہ دے جلال دا ناں، اللہ دے غیظ دا ناں، اللہ دے غضب دا ناں، اللہ دے قہر دا ناں۔ تے جیڑھے ویلے اللہ دا جلال پورے جوش وچ ہووے، دنیا دی طاقت ݙسا جیڑھی کوں روک سکے یا سامنا کر سکے۔ اللہ دے جوش کوں کون روک سکدا ہے؟ میں عباس دے علم دی قسم ہے، کوئی ایݙی جلالت تے عظمت تے شان دا مالک ہے جعفر، جو مکمل جوش وچ علی ہوون ہا نا، تے لوگ پریشان ہوون ہا جو علی دا غصہ کیویں ختم تھیوے ہا۔ جناب جعفر طیار دا واسطہ ݙیو ہا، علی دا جلال فوراً ختم۔ غلام رسول، گھٹ اٹھا کر، حالات خراب ہو ڳئے، میݙے اتے ہی فتویٰ نہ لڳے جو پیسے ݙیندے۔ ہاں، جو بھئی کوئی بندہ رکھو نا۔ تے جنہاں دے متعلق مشہور ہے، تساں کیڑھی جرات کر کے بیزاری چا کیتی؟ وہی ہاں تے تکدے کھڑے، میں اتھاں ہی ہاں۔ کیا بات ہے تیرے؟ ناراض تاں نہیں تھیندے پئے میری ڳالھ؟ کوئی درسگاہ آل محمد اصلاح کریندا پیا۔ جتھاں کوئی کمزوری نظر آندی ہے، کوشش کریندے ہیں کہ خوبصورت انداز وچ اوندی اصلاح۔ ہیں سائیں؟ او بھائی، کوئی نہیں جی سکے۔ یہ مستورات والا خراب ہے۔ چلدا پیا۔ اچھا بابا، ٹھیک تھی ویندے، ہک منٹ، درود بھیجو محمد وال۔ دی آخری سرحد تے کھڑے ہوئے۔ ݙیکھو، ایݙا احترام کریندے ہن وݙے بھرا دا۔ جعفر طیار دا واسطہ ݙیو۔ فوراً جلال ختم، غصہ ختم، تے فوراً کھلݨ لڳ ویندے۔ صدقے تھیواں، صدقے تھیواں۔ امام ہو کے وݙے بھرا نال اتنی محبت تے احترام۔ کیا سݨاوے میں، کیا کراں؟ یہ رشتہ دا حیا دا سر ہے، تو رشتہ دا احترام دا سر ہے۔ توجہ، کنجوست نہ کراں، بخل نہ کراں، جو کریماں دا ذکر کراں۔ علی جلال دے شباب تے ہوون ہا، جعفر طیار دا واسطہ ݙیو، نارمل تھی ویندے ہن۔ عباس علی دا شیر عباس پورے جوش وچ ہویا، حسین دا واسطہ ݙیو، فوراً نارمل۔ جملے دے وچ میں پوری پوری کتاب۔ اچھا، سب توں وݙے طالب، ݙوجھے عقیل، تریجھے جعفر طیار۔ جاڳدے ٻیٹھے؟ تے چوتھا عمران دا او بختاور تے سدرہ نشین پتر ہے، جیندے ہک دفعہ نام چاوݨ تے ختم قرآن دا ثواب ہے۔ کیا نام ہے نامی عرص گرامی آقا دا؟ واہ واہ، واہ واہ، مولا۔ بس کر۔ تاں پٹیندا ہیں بھئی 1 گھنٹہ تھوڑے، ٹائم ڈھیر ہے۔ اڳوں مجبوری ہے، اتھاں 11 وڄے the time ہے۔ تہاݙے اپݨے پروگرام ٹائم ٹیبل ہن، تے ڈیوٹی ݙیوݨی ہے۔ سدرہ نشین، جیندی صرف زمین تے حکمرانی تے تاجوری نہ ہووے، جیندا اقتدار سدرہ تے۔ سدرہ کتھاں بکھر ہے؟ ٻولو، لئیے سدرہ؟ سدرہ او آخری حد ہے۔ بس سدرہ تک ونڄ سڳدے مخلوقات۔ تاں معراج آلی رات اتھائیں کھڑ ڳیا جبریل۔ اوں آکھیا، اڳاں قدم رکھداں تاں سڑداں۔ توجہ نہیں فرمائی؟ تو معلوم ہویا جنہاں دا خلق نال تعلق ہے، انہاں دی حد سدرہ ہے۔ جیڑھے خلق توں پہلے امر نال تعلق ہے، سدرہ اتھائیں کھڑے، او ویندے پئن۔ ایں جملے دے ثواب تیکوں ہے شاید، تیری وجہ تے جملہ۔ خلق والے سدرہ تے رک ڳئے، امر والے قاب قوسین، دنا فتدلی فکان قاب قوسین او ادنی۔ توجہ ہے۔ مجال ہے، نوکر ہے۔ جناب عمران دے اے جیڑھے ݙوجھے نمبر والے بیٹے ہیں عقیل، کیا ہے؟ دنیا دا سب توں وݙا سیاݨا، دنیا توں سب توں وݙا صاحب خرد۔ کون ہے؟ جناب۔ چلو میں اے لفظ ہی آکھاں چا، بخل نہ تھیوے۔ جناب طالب دی تربیت جناب امیر حمزہ کیتی ہے۔ انہاں کوں چاچے پالا، انہاں دا لقب ہے رسول دا شیر۔ جناب جعفر کوں جناب عباس بن عبد المطلب پالا۔ جناب عقیل کوں سرکار عمران خود پالا۔ تے علی کوں اللہ دے رسول تہاݙے نبی پالا۔ وقت نہیں ہوندا اتنا، کئی ڳالھیں چھوڑنیاں وی۔ جیویں ہر بھرا دی تربیت علیحدہ علیحدہ ہستی کیتی ہے، ایویں انہاں دیاں خصوصیات ہی وکھریاں ہن۔ تے جیڑھے عقیل ہن نا، ہک تاں اے حاضر جواب دنیا توں وݙے ہن۔ ٻہوں وݙا حاضر جواب تے شگفتہ بیان ہے۔ دشمن منہ لکا کے اڳوں لڳدے ہن تے وݙے احترام نال ٻولیندے ہن۔ توجہ ہے؟ اے کئی کسی ڳالھ کریسوں تے ایہو جیہا جواب ݙیسی جو نسلاں کوئی کفارہ بھگتن۔ ہک دشمن پچھیا، اے چنڳا قداور بندہ ہے شام دا، اپݨے دربار اچ ٻہہ کے کوئی قضا ولاکا ݙتا۔ او طنز کیتا نا بڑے طریقے نال، مکار بندے ٻہوں استاد ہوندے ہن۔ اوں آکھیا، عقیل یار، ہک ڳالھ، ناراض ہی نہ تھیویں تے میں تیݙے کول پچھݨا چاہنداں، کریندا طنز پیا ہئی۔ اے تہاݙے خاندان دے جیڑھے ہاشمی مرد ہن، اے شادیاں کیوں زیادہ ہن؟ کیا فرمایا، توں جیڑھی ڳالھ کرݨا چاہندا میں سمجھ ڳیا۔ تے اے کوئی پریشانی آلی ڳالھ نہیں۔ اے اللہ ہر کہیں دا اپݨا مزاج تے طبیعت بݨائی ہے۔ بس ایہو کجھ فرق ہے، ساݙے خاندان دے مرد زیادہ شادیاں کریندن، تہاݙے خاندان دیاں عورتاں زیادہ۔ ہتھ بلند کر کے۔ وت اڄ ٻولیسی۔ توجہ۔ حاضر جواب ہن، دنیا توں وکھرے ہن۔ ݙوجھی صفت، شجراں دے ماہر ہن، شجراں دے۔ علم الانساب دے، علم الاقوام دے۔ ہݨ تاں قوماں گھٹدیاں ویندیاں۔ لوک اصل لکاوݨ لڳ ڳئے نا۔ اوئے میں ہر ڳالھ اچ ہک تبلیغ کھڑا کریندا پیا۔ اے تاں وت اللہ دی تقسیم تے تاں انکار کیتے۔ اے تاں اوندے اتے اعتراض کر جو میکوں سید کیوں نہیں بݨیا۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، قبائل حقیقت تے ہن، کݙاہیں منہ ݙکھویا تہاکوں ایں موضوع تے میں مجلس۔ البتہ ہکو فرمان سݨیندا، کافی سمجھا ہے۔ اپݨے آپ کوں اتنا اچھا کرو جو لوگ تہاکوں خود بخود عزت ݙین۔ آقا فرمیندے، جیڑھا نسل تبدیل کریندے، او ایویں سمجھو جو اپݨا شناختی کارڈ تبدیل کرے۔ عربی زبان وچ او اپݨی ولدیت کمزور۔ اور فرماوݨا، علم دوست احباب، نسب کوئی ایسی بات نہیں ہے جو اللہ دی تقسیم ہے۔ عقیل وݙے ماہر ہن، ناراض تاں نہیں تھیندے پئے؟ وݙے شجراں دے ماہر ہن۔ امان، امان، وݙا خوناں دا پتہ لڳدا۔ لہو توں واقف ہن، لہو توں۔ اے لیبارٹریاں تاں کل پئیاں بݨنیاں۔ بھائی ثقلین دا اے گروپ ہے، نزاکت خان دا او گروپ ہے، ارشاد خان دا نیگیٹو گروپ ہے۔ ناراض تاں نہیں ویندے کہ وہ لفظ ہی میں آ ڳیا۔ توجہ بھائی دوست، فلانے دا بی ہے۔ اے تاں اڄ پئی آندی ہن سائنس دی لیبارٹری۔ جناب عمران دے پتر 1500 سال پہلے ݙسے۔ اس خون اچ بے وفائی دے جرثومے موجود ہن، اے وفادار۔ اے پچھاویں توں ݙردن، اے میدان دے شیر ہن۔ توجہ ہے۔ چنانچہ مکہ خانہ کعبہ چ آ ٻہے نا، نوکر قالین وچھا ݙیوے ہا۔ سرکار کشن دے اتے اور گو تکیے دی ٹیک تے ٻہن ہا، جیویں سردار ٻہن۔ پورے مکے دے امراء شہزادے آون ہا، سارا سارا ݙینہہ پیر گھتے۔ چنڳا گھر ݙسو ہا، شادی کرے۔ نبھاوݨ والے، وفا والے ہوون۔ سرکار فرمائے، اے قبیلہ ٹھیک ہے، اے ٹھیک ہے، اے ٹھیک ہے، اے ٹھیک ہے۔ عقیل، میں تمام عالم تشیع دا اجتماعی سلام پیش کرینداں بطور خراج تیری بارگاہ کہ تیرے نال شادی دا مشورہ سر بشر نہیں کریندے۔ اللہ دی اکھ علی جݙاں عباس دی ماں نال شادی کرݨ لڳن، بھرا عقیل کوں آہدن، بہادر پتر دی ضرورت ہے، تساں ݙسو کیڑھے خاندان وچ؟ تاریخ ہے یا نہیں؟ بولو۔ انظر الی امرأۃ قد ولدتھا الفہولۃ من الاعراب۔ عرب دے شاہ زوراں تے بہادراں تے وفا دے پیکراں دا قبیلہ ہا۔ بہادر تے وفادار پتر دی احتیاج۔ فرمایا جے ایں مقصد واسطے شادی کریندے ہو، کلابیہ خاندان توں وݙا وفادار تے کوئی نہیں سمجھے۔ میں آسان، ٹائم زیادہ تو نہیں تھی؟ میں آسان کریں۔ علی اللہ دی اکھ ہے۔ صرف علی دیاں اکھیں عین اللہ نہیں، علی سر توں پیراں تک عین اللہ۔ میں مذاق واسطے پیا کردا۔ ایہا وجہ ہے، ایہا وجہ ہے جو تیکوں تے میکوں صرف اڳاں نظر آندے، جو ساݙیاں اکھیں اڳوں لڳیاں ہوئیاں۔ جیویں اساں صرف سامݨے ݙیکھ سڳدے ہیں، علی سامݨے جیویں ݙیہدا، پچھے ہی اونویں ݙیہدا۔ اے تاں اہل سنت دی کتاب بخاری شریف وچ ہی حدیث ہے جو رسول جماعت کرا کے ہٹے تے ݙو بنداں کوں آکھونے، ونڄا ہے نہیں، وکھری میری ڳالھ سݨاوے، تہاݙے نال ڳالھ کرنی۔ او گھبرا ڳئے، پتہ نہیں کیا ڳالھ کرے۔ ہک کلھے جو تھی ڳئے، نمازی سارے لڳے ڳئے۔ آقا فرمایا، میرے کول پہلے سجدے چ نہ ڳئے کرو، رکوع چ نہ اٹھے کرو۔ آقا فرمایا، سجدے تسبیح پڑھدا پیا تے تساں اٹھے بیٹھے ہو۔ توجہ ہے؟ ہک وار تو منہ دو ݙٹھے میں کملا تھی ڳئے۔ میں آکھیا، کئیں شکایت کیتی؟ فرمایا، اوئے قصہ ملاں کوں ویندے، جیڑھا ہر شے ݙیکھے، او اللہ دا نمائندہ ہے۔ فرمایا، ساکوں پچھݨ دی ضرورت نہیں، جیویں اساں سامݨے ݙیہدے ہیں، اونویں اساں۔ توجہ ہے؟ انہاں آکھیا، اچھا سائیں، آئندہ ایویں نہ کریساں۔ غور فرما کرے پئے۔ یعنی پچھاں بھی سرکار کوں انہاں ہستیاں، کیونکہ اللہ دی اکھ ہے۔ علی اللہ دی اکھ۔ جس علی دی نگاہ امامت لکھاں دے مجمع چ بشری کپڑاں چ جبریل کوں سنڄاݨ گھدے۔ او علی آہدا پئے، توں ݙسا کیڑھے خاندان دی شادی ہے؟ کئی دفعہ میں تہاکوں ݙس چکاں تے ٻئے علماء ذاکرین وی ݙسیندے ہوسن۔ بھئی علی دعویٰ کیتا جو میݙے کول پچھو جو پچھݨا چاہندے۔ بندہ کمزور سوال کیتے، جبریل کوں سدرۃ لطف نہ آیا۔ فرشتیاں کوں آہدا، یار اڄ میݙے استاد دا دریائے علم جوش اچ ہے۔ بھولا نال واسطہ پئے ڳئے میݙے استاد دا۔ انہاں کوں پچھݨ دی راہ نہیں آندی۔ ایویں ہے جو میں آپ بشر بݨ کے اپݨی طرف لکݨ دی کوشش کریندا پیا جو میں علی کوں، علی میکوں پہچاݨے نہیں۔ میں لک کے نہ بشر بݨ کے استاد دا امتحان گھندا۔ پڳڑا، ستھݨ چولا، ݙاڑھی مچھاں۔ بشر جے بݨنا میں تاں ایویں بݨنا ہے۔ بشر تاں ایویں بݨنا ہے نا یار، میں تاں سمجھدا پیا۔ توجہ بھائی، کنگھی شنگھی ݙتی ہوئی، فٹ فاٹ، ݙو چار مندریاں انگوٹھیاں۔ جبریل بشر بݨ کے مجمع ݙے آیا۔ کوفے والے بیٹھے، میں آکھیا، یار، ہے بشر مگر ساݙے شہر ہی آیا۔ اچھا، علی جو کائنات دا امام، جو دور توں آیا ہوسی۔ علی جو فرمایا نا، سلونی، اے ہݨ ڄݨا اٹھے۔ ڄݨے یا یا علی، میں کوئی سوال پچھاں تے فیض علی فرمایا، تے توں ہی پچھ گھن۔ أين جبريل في هذا الوقت؟ اے جیڑھے ویلے میں تہاݙے کول ہݨ پچھدا کھڑا، ایں ٹائم جبریل کتھے؟ تاں جبریل دا پچھݨا ہا، صمد بذات دا بے نیاز مجاہد علی بڑی بے نیازی نال فرمیندے، بیٹھ جا، شاگرد ہو کے استاد دے امتحان۔ راضی ہو؟ توجہ فرمائی۔ یہ کیا ہے؟ اندر کش لکھی ہوئی ہے۔ اے بھئی حکم نامہ آ ڳئے تے باوجود غفلتاں سستیاں دے واتی میں ایں مشن دے وچ ہر ڳالھ دہرا ݙینا، چونکہ اے ساݙی بقائے رہی ہے، ایہو تے ساݙا کوئی سامان اثاثہ ہے، باقی تے ساری چیزاں بے وفا ہن۔ رشتے اتھائیں، دولت اتھائیں، جائیداداں، پراپرٹی، ہر شے اتھائیں نہ پئی۔ بھئی ہک اے محبت آل محمد ہے، جیں ساݙے نال نہیں۔ اچھا، میں حالی ایویں ڳالھ شروع کیتی، بندے جیب وچ ہتھ پاوݨ لڳ ڳئے، وݙے سیاݨے تھی ڳئے۔ روزانہ جو تنگ کریندے تاں تہاکوں پتہ لڳݨ لڳے۔ اے بارگاہ دا سلسلہ شروع کیتا سے، سال تاں کافی تھی ڳئے۔ ساݙی سستی آکھو چا جو تھوڑے ٹائم which مکمل نہ ہو سکے۔ ہمت والا سسٹم ہے۔ زوات مقدسہ کہیں دا محبت جیڑھے نا او رکھدے نہیں، یعنی احسان آکھو چا، اظہار آکھو چا۔ کافی سارے تحائف اور ہدیے نذورات مومنین مومنات نے بھیجے، جیڑھے خود اللہ دی اکھ، انہاں کولوں کیڑھی چیز لکی ہوئی ہو سکدی؟ عقیل، تساں ݙسو، میں کیڑھے ایثار تے پیکر خاندان وچ؟ توجہ ہے؟ میکوں ہک بہادر وفادار حسین دے ناصر پچھڑے۔ کوئی سمجھ آئی بیان دی؟ اچھا۔ جناب طالب نے اپݨے امیری مزاج دی وجہ توں شادی پسند نہ فرمائی۔ ہوندے بیٹھے ہو؟ بسم اللہ، بسم اللہ۔ شادی پسند، عقیل دی بھی شادی ہوئی، جعفر دی بھی شادی ہوئی، مولا علی دی بھی۔ بس فرق اے ہے، ابو تصویر ہئی، فوٹو ہئی، اس دی شادی اللہ۔ کوئی شک ہے ایندے وچ یار؟ ماں دی گود توں سݨݨ لڳے نے۔ ایں واسطے غلط العام فکر ہے کہ شادیاں عرش تے ہن۔ جی ہاں، میں کہیں دفعہ ݙس چکا ہاں۔ اے پتہ ہے، ݙیکھو نا، کہ ہر دور وچ لوگاں علی دیاں فضیلتاں چوری کرݨ دی کوشش کیتی۔ ملاں وݙی سند لیندا پئے۔ تہاݙے امام، چونکہ علی دی شادی عرش تے تھئی ہئی، آسمان تے تھئی ہئی، ہݨ علی دی خصوصیت کوں جیڑھا نا ملاوݨ، او آکھے سئیں رشتے سارے آسماناں تے۔ پتہ میں کیا آکھیا؟ میں آکھیا آسماناں تے تھیندن تاں وت ترٹدے کیوں ہن؟ کیا سݨدے ٻیٹھو میں کیا آہدا کھڑا؟ اس توں وݙی کوئی دلیل ہو سڳدی ہے؟ او بھائی، جیڑھا آسماناں تے تھئے، او نہیں ٹٹا۔ آسماناں تے تھیوݨ دا مطلب تاں اے جو اللہ کریندے۔ اللہ کݙاہیں کچے کم نہیں کریندا۔ اللہ دے کچے کم ہوندے؟ اے صرف علی دی فضیلت تے حملہ کیتا ڳئے۔ اے جملہ بݨایا ڳئے۔ بشر دیاں زمین تے تھیندیاں، انہاں دی اپݨی رضا رغبت نال تھیندیاں، تاں ٹٹدیاں۔ جیڑھی رضا الہی نال تھئی ہے، او ہمیشہ پاک ہے۔ آسمان تے کائنات تے صرف علی دا رشتہ ہے۔ بس، the end, ختم بات۔ توجہ ہے میرے بیان تے؟ توجہ نہیں فرمائی؟ ملاں دا ٹھیک علاج نہیں کیتا یار۔ امام دی فضیلت دی بات۔ اگر علی دا دفاع نہ کریسو تو نمک حرامی ہے۔ بہت اچھا۔ لیکن خوبصورت انداز وچ، ڳالھ نال، دلیل نال، منطق نال، فلسفے وچ۔ عقیل دی بھی اولاد، جعفر دی بھی اولاد، علی دی بھی۔ اور اے ترے بھراواں دی اولاد تے ابو طالب دے پتر، اے کربلا شہید ہوئے اسلام بچاوݨ۔ اے جتنے کربلا شہید ہوئے بنو ہاشم، بمعہ سالار شہیداں، سید الشہداء، اے جناب ابو طالب دے ترے پتراں دی اولاد۔ مگر ہک فرق، عقیل او عظیم ہستی ہے جیندی اولاد توں کربلا دا آغاز ہوئے۔ جناب امیر مسلم دی شادی۔ واہ واہ، واہ واہ۔ اور میں ہک لفظ آکھاں چا، زندگی دا نہیں۔ کر معاف ݙیوائے اگر کہیں کوں تکلیف محسوس تھیوے، انسان جو ہیں، لیکن ہے مجبوری جو میں ڄاݨداں تاریخ، نہ پڑھو ہویا تو وت ڳالھ ہی کوئی۔ جناب عقیل دے نو پتر کربلا شہید تھئے۔ کتنے؟ ہاں، قابو کریں اڳلے لفظ۔ آغا حسین مرحوم آہدے ہن، جند وس ہے، ورنہ انہاں ݙکھاں دے بعد کون زندہ رہے؟ عقیل دے انہاں نو پتراں چوں ست پتراں دی شادی مولا امیر دیاں دھیاں نال ہوئی۔ چلو میں ٻئے لفظاں نال سمجھینداں جو تیکوں سمجھ آوے تے تیݙی عبادت تھی ڳئی۔ یعنی ݙاہویں دے ݙینہہ تیݙے مولا علی دیاں ست دھیاں کٹھیاں بیوہ۔ واہ واہ، واہ واہ۔ تے شریفاں کوں پتراں دی موت نالوں دھیاں دے بیوہ ہووݨ دا ارمان۔ ہکے ݙینہہ وچ علی دیاں کربلا ست دھیاں۔ ٻولو، اس توں وݙے کوئی ݙکھ ہو سڳدے؟ تاں تاں علی دی مزار تے لکھا ہویا، السلام علیک یا اول مظلوم۔ 13 یا 14 پوترے عقیل دے کربلا شہید۔ پڑھاں چا اڳلا؟ ناراض نہ تھیسو۔ جعفر دے پتر مرد کٹھے کربلا۔ علی دی اولاد وچ مرد شہید ہوئے۔ عقیل او مظلوم ہے، جیندی ݙاہویں دے ݙینہہ ہک ٻچی پوتری شہید ہوئی، جیندا نام بعض راویاں خدیجہ لکھے، بعض حمیدہ لکھے۔ اے مسلم دی سکی دھی ہئی، عباس دی بھݨیجی ہئی۔ اے جوڑی دی بھیݨ ہئی۔ اے ٻچی اوں ویلے شہید ہوئی ہے جݙاں امت گھوڑاں تے چڑھ کے حسین دی شہادت دے بعد خیمہ اچ علی دیاں دھیاں کوں پرسہ ݙیندے۔ تے عالیہ سئیݨ ایں ٻچی دی لاش ایویں چݨی ہے جیویں حسین قاسم دی لاش۔ شاباش، شاباش۔ سوائے غم دے غم دے۔ مجال ہے سئیں، مجال ہے سئیں۔ کافی مجلساں تساں سݨدے ہو 24 گھنٹے۔ محرم وچ مقصد اے ہوندے کہ لوگ آون سارے، حاضری ہر جا تے میرا۔ اے مخصوص ہی تے مضمون محرم دے، ہر عالم ذاکر اپݨے تݙے تے پڑھے۔ بس میری کوشش ہوندی ہے کہ جیڑھیاں چیزاں نہیں پڑھیندیاں، میں انہاں کوں اکٹھا کر کے پڑھساں۔ صدقے تھی۔ 15 رمضان کوں جناب امیر مسلم مکے چ ٹرن۔ تے فرمیندن، میں ہکلا ونڄݨے کوفے تہاݙا وکیل بݨ کے؟ آقا فرمایا، نہ، محمد ابراہیم پتراں کوں نال۔ خیمہ چ آ کے عباس دی بھیݨ کوں آہدن، پتراں دی تیاری کرو میرے نال۔ ہݨ اتنا وقت نہیں کہ میں تیاری تہاکوں ݙساں جو کیویں ماں نے تیاری کروائی۔ البتہ پوری تیاری اچ بار بار ہکو لفظ آہدی رہی ہے، جلدی ولا ہے، عید نیڑے آ۔ واہ واہ، واہ واہ۔ جیں ماں کول پتر نہ ہوون نا، اونکوں عید چنڳی نہیں لڳدی۔ جنہاں بھیݨیں نال بھرا نہ ہوون، انہاں کوں عید نہیں بݨدی۔ 20 ݙینہہ لڳے سفر تے، پوری تیاری اچ ہکو لفظ آہدی رہی ہے، جلدی ولا ہے، عید آ ڳئی ہے۔ میں تہاݙا راہ نہ ݙیہدی رہواں، عید آ ڳئی۔ میں تہاکوں حکماً کھڑا آہداں، اے تیݙی آسانی واسطے عباس دی بھیݨ لاہور آ رہائش ہے۔ سپیشل ڳیا کر، جے سپیشل نہ ونڄ سڳیں، ساݙا جو دارالحکومت ہے پنجاب دا، تہاݙے سارے معاملات عدالتاں دے سئیں لاہور نال متعلقہ ہن۔ کہیں کم واسطے ونڄ، خریداری واسطے ونڄ، کوئی تھوڑا جیہا ٹائم کڈھ کے غریب سیدزادی دی مزار تے آکھا کر، ساریاں وسدیاں پیاں ہن جݙاں توں اجڑی ہیں۔ آکھا چا کر، ہر کہیں توں پہلے لٹیچݨ دے تیرے کوں بڈھے۔ شاباش، شاباش، شاباش۔ سوائے امام دے کوئی غم۔ 5 شوال کوں پہنچ ڳئے کوفے، پتر نال۔ اڳوں جناب مختار اپݨا مہمان خانہ سجائی کھڑے ہن، حسین دے وکیل کوں۔ پہلی رات مختار دے مہمان خانے تے 100 کوفے دے سردار بیعت کیتی۔ بس سرکار رہائشاں تبدیل کیتیاں، چار گھراں سرکار رہے۔ 66 ݙینہہ تاں کوفے دا قیام ہے امیر مسلم دا، 2 مہینے تے چھینگے۔ کݙاہیں مختار دے گھر، کݙاہیں ہانی دے گھر، کݙاہیں سلیمان بن صرد خزاعی دے گھر، کݙاہیں مسلم بن عوسجہ دے گھر۔ اے چار مختلف رہائشاں ہیں جناب امیر مسلم دیاں، 2 مہینے تے چھینگے۔ اے مجبور کریندے، آقا تہاݙے پاک قدم ساݙے گھر آن، آقا تہاݙے برکت والے قدم ساݙے گھر۔ تاریخ آہدی ہے، 46 ݙیہاڑاں چ 80,000 بندے بیعت کیتی مسلم دے۔ جیڑھے 80,000 بیعت کیتی ہے نا، مختار کوں آہدن، ذرا سارے لوکاں کوں ٻاہر بھیجو نا، میں پتراں نال ہک ڳالھ کراں۔ سارے لوک ٻاہر لڳے ڳئے، پتراں دیاں چوٹیاں چمیاں تے ݙوہاں زانواں تے ٻلہا کے آہدے، ٻچڑے، 80,000 بندہ ساݙی بیعت اچ پابند ہو ڳئے۔ کیا خیال ہے، تہاݙے مامے کوں خط لکھوں نہ چا آواں؟ شاباش، شاباش، شاباش۔ وݙا شہزادہ آہدے، ذرا مزید ہی ݙیکھ گھنو جو اساں تاں مرد ہاسے، مامے نال تاں مستور ہن۔ مامے نال تاں علی دیاں دھیاں تے نونہاں۔ شاباش۔ ٻچڑے، میں حالات ݙٹھے، حالات ݙٹھے۔ مختار کاغذ، نوکر ہاں سئیں، کاغذ قلم ݙتا، جناب نے خط بھیجا۔ آقا، ہر جاہ دا ارادہ ترک کر ݙیو، پردہ داراں دے محمل کچاوے گھن کے سدھے کوفے آ ونڄو۔ کوفے دے حالات سارے حق اچ ہن۔ ایݙوں یزید کوں اطلاع مل ڳئی نا، شام وچ ٻیٹھا ہا نا، اے تاں کوفے دی ڳالھ، بڑا سفر ہا کوفے تے شام دا۔ اے تاں کوفہ مسلم دی بیعت کریندا پئے، تے اے تاں تیݙی شاہی ختم تھی ویسی، کمزور ہو ویسی۔ ایں آکھیا، اچھا، پہلا گورنر کمزور ہے، ایندے وس اچ نہیں کنٹرول۔ ابن زیاد کوں آہدے، توں بصرہ دی گورنری چھوڑ، اے توں قابو کر سڳدے، اے ٻہوں ظالم ہے۔ تے بس مسلم کوں 46واں ݙینہہ ہئی کوفے دے وچ آیاں، جو ابن زیاد بصرہ دی گورنری چھوڑ کے کوفے آیا۔ بس جیڑھے ݙینہہ دا اے کتا آیا، مسلم دی امیری غربت اچ بدل۔ ہر نواں ݙینہہ پہلے ݙینہہ توں وݙا ݙکھ گھن کے چڑھدا۔ او میں صدقے تھی۔ تاریخ دے فقرے، 7 ذی الحج دی شام، ٻچڑاں کوں ہاں نال لا کے کوفے دیاں ڳلیاں ٹردا ودے۔ تے لوکاں دے دروازے ݙیکھ کے آہدے، زمانہ دشمن تھی ڳئے، تہاکوں کن گھن ونڄاں؟ وت کوئی ویلا جو یاد آندا ہس، آہدے، تہاکوں امڑی تک کیویں پہنچاواں؟ قاضی شریح دے بوہے تے آ کھڑے، قاضی، عباس دے بھݨیجے میݙے نال ہن، زمانہ دشمن ہے۔ مہربانی کر، میݙی امانت ہے۔ کہیں کوں ݙسیں نہیں، انہاں کوں گھر وچ ٻلہا چا چھپا کے۔ جیڑھے ویلے حالات بہتر ݙیکھیں، کہیں ذمہ دار بندے دے ذمے لاویں، مدینے پہنچا ݙیسیں۔ 7 ذی الحج کوں شام ٻچے قاضی دے گھر آ ڳئے جوڑے۔ سرکار 8 دا ݙینہہ اوکھا گزارا ذی الحج دا، بلکہ ٻچیاں دی جدائی اچ روندے رہے۔ پتہ نہیں ہکلے ستے کیویں ہوسن۔ ماء کول سمدے ہیں، ماء دے بعد میݙے رلے سمدے ہیں۔ روویں نہ تاں آکھیں نہ، جیڑھے ݙینہہ میݙے نال آئے، چھوٹا میݙے ہاں تے سمدا ہے، نکا میݙی ٻانہہ تے سمدا ہے، وݙا میݙی ٻانہہ تے سمدا ہے۔ پتہ نہیں کیویں ستے ہوسن، اوپرے گھر وچ، اجنبی ماحول وچ۔ او میں صدقے تھیواں، جیڑھے اجنبی توں واقف ہی نہ ہن۔ 8 تے 9 ذی الحج دی درمیانی رات، جیڑھے ویلے آخری نماز کوفے پڑھا کے نکلے، سارے لوکاں بے وفائی کر ݙتی ہئی۔ ہر کہیں دروازے بند چا کیتے ہن۔ جیڑھی ڳلی اچ ویندے لوک ݙیکھ کے بوہا بند چا کریندن۔ دیواراں دا سہارا گھن کے آہدے، ایویں کرݨا ہاوے، دعوت نامے کیوں لکھے؟ فرمیندن، ایویں بے غیرتی کرݨی ہاوے، میکوں ݙسو ہا، میں ہکلا آواں ہا، جوڑی تاں نال نہ گھناں ہا۔ شاباش، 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 شاباش۔ تمیز ختم ہوئی ڳئی، ہݨ میں مذاق شروع کریندا پیاں۔ او میں صدقے تھی پواں۔ 37 میلاں دے شہر پھرے، کہیں حسین دے وکیل کوں پناہ نہیں ݙتی۔ بادشاہ دا زور اساں نہیں برداشت کر سڳدے۔ اے ٻہوں ظالم ہے، ساݙی نسلاں ختم کر۔ مونجھا پریشان دیواراں دے سہارے گھندا، روندا ودے ڳلیاں اچ۔ اݙوں پتراں دی مونجھ، اݙوں اے ارمان جو پتہ نہیں حسین کول قاصد پہنچ ڳئے تے لڳا راہوے خاتون اچ۔ اچانک ہک ڳلی اچ ڳئے، ہک عورت نے دروازہ کھولیا۔ بسم اللہ، لنگھ آ میݙے گھر۔ حیران تھئے، مائی توں کون ہیں؟ آہدی ہے، طوعہ میݙا نام ہے تے میں تہاݙی نوکرانی ہاں، کنیز ہاں۔ فرمیندے نے، بڑا ظالم کمینہ آدمی ہے، پتہ لڳ ویسی، مار ݙیسی آ۔ آہدی، تہاݙی محبت اچ موت ہی قبول ہے۔ آ لنگھ آ میݙے گھر۔ جیڑھے ویلے آئے نا تے ایں خدمت کیتی ہے، اس ویلے ایندے سر چم کے فرمیندن، طوعہ بھیݨ، تیݙا بھلا ہووے، تیݙا احسان ہے، کوئی 37 میلاں دے شہر اچوں تیں میکوں پناہ ݙتی ہے۔ پیراں تے سر رکھ کے آہدی ہے، میݙا احسان نہیں، میں علی دیاں دھیاں دا ادھار لہیندی۔ شاباش، شاباش، شاباش۔ شرمانے نہیں ہے، شرمانے نہیں ہے، پہلی شہادت میں پڑھدا پیا۔ اے کیڑھا احسان ہے؟ میں تاں خاتون دیاں دھیاں دا قرضہ لاہا ہے۔ مسلم حیران تھی ڳئے۔ علی دیاں دھیاں دا کیڑھا ادھار ہے؟ آہدی، جݙاں بابے دی شاہی اچ کوفے آئیاں ہن، میں 2 سال علی دیاں دھیاں کول قرآن دا سبق پڑھے، تے کہیں کہیں ویلے میکوں وکھرا گھن ویندیاں ہن، میکوں پیار کر کے آہدین، ساݙے ادھار بھلاویں نہیں۔ عنقریب جے ساݙے خاندان دا کوئی سید تیݙا مہمان آ تھیوے نا۔ شاباش، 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 اوکوں مہمان خانہ ہی نہیں۔ ماتم کر نہ یار، ماتم کر نہ، رووݨ دے ٻیٹھا۔ کیوں سینہ پیارا کریندا ٻیٹھیں؟ صدقے، صدقے، صدقے۔ کھاݨا ہی ݙیویں، بستر ہی ݙیویں، نوکری خدمت ہی کریں۔ سمجھ آئی؟ اچھا، کھاݨا رکھے آ کے توا، توا۔ اے نام ہے توا نہ، طوعا۔ تاں ڳالھ بھل ویندے ہیوے۔ طوئے وا عین ہے، طوعا۔ کنیز آل محمد دا نام۔ پاک سئیں دی شان، کھاݨا آ رکھیس۔ فرمایا، چا گھن، چنڳا نہیں لڳدا۔ جناب، کجھ ٻئی چا بݨائی ہے، تساں اپݨی طبیعت ݙسو۔ فرمایا، چنڳا اس واسطے نہیں لڳدا جو میں پتراں دے بغیر ہکلا کھادا کائنی۔ اڄ ݙوجھا ݙینہہ قاضی کوں ݙے آیاں، اللہ ڄاݨے اجنبی گھر اچ کجھ۔ شاہ، تیری محبت کوں سلام، تیری عقیدت کوں سلام ہے۔ جیڑھے لوکیں گھن کے ٹراں ہیں مکہ چوں، انہاں دی امڑی ہکا ڳالھ آہدی ہئی، انہاں کوں کھاݨا ہی رلے کھواویں، انہاں کوں سماویں اپݨے نال۔ شاباش، جو ٻچے اکثر گھبرا ویندے نندر اچ نا۔ میں نکے کوں ہاں نال لا کے سمداں، وݙے کوں اپݨے ٻانہہ تے سمداں۔ کھاݨا چنڳا۔ سینے اچ غماں دا پہاڑ کٹھا تھی ڳیا۔ ساری رات روندے گزاری اس۔ تہجد دے ٹائم طوعا کمرے اچ آ ڳئے۔ حضور، بستر پسند نہیں آیا، گھر چنڳا نہیں لڳا، اے روندے کیوں رہے ہو سارے؟ فرمایا، میرے مہمان آ ڳئے ہیں۔ مہمان؟ نہ دکل باب تھئے، نہ میکوں پتہ ہے۔ سرکار فرماندے، رسول آ ڳئے ہیں، حسین دی امڑی آ ڳئی، چاچا علی تشریف گھن آئے۔ تے میکوں ہکا ڳالھ کریندے ہیں، پتراں کوں کیندے سہارے تے چھوڑیا؟ شاباش، شاباش، اے کوئی اجنبی ماحول توں مانوس ہے۔ شاباش، شاباش، شاباش۔ میکوں آہدن، دیر نہ کر، تیاری کر، اساں جنت تے تیݙا راہ کھڑے ݙیندے۔ تے طوعا توں ݙسا، میزبان کول مہمان آون، مہمان کوں سمدے میزبان؟ بس ایہے ڳالھیں ہن عزادارو۔ ڳلی اچ گھوڑاں دے ٹاپاں دی آواز۔ گھبرا کے آہدی، مسلم، میݙی ڳلی اچ ایں ٹائم تے لشکر فوج؟ فرمایا، تیرے پتر بلال میری مخبری کر ݙتی، اللہ اللہ سچا کے۔ اے ابن زیاد آکھا، 100 اٹھ ݙیساں جیڑھا مسلم دی مخبری کریسی۔ سونے دا تاج ہی ݙیساں، سونے دی زنجیر ہی بݨوا ݙیساں، چین ڳل وچ پاوݨ۔ اے مردود لالچ اچ آ ڳئے، ہوں ݙسے تے فوج میری گرفتاری واسطے آئی ہے، گھبراوݨ دی ضرورت نہیں۔ میکوں زرہ ݙے، میکوں تلوار ہی ݙے۔ طوعا توں کݙہیں کݙہیں سوچیندی نہ ہاویں جو میں ہاشمیاں دی جنگ کݙاہیں نہیں ݙٹھی۔ برقع پا مکان دی چھت تے چڑھ کے ݙیکھ جو لکھاں نال ہکلا پردیسی ہاشمی۔ شاباش، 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 شاباش۔ مسلم تلوار تے زرہ پا لا کے ایندے ویڑھے چوں نکلݨ لڳن، تیاری کرائے، اس توں وݙا لفظ کوئی نہیں تمہید دا، مساگ دا۔ مسلم ٻاہر نکلݨ لڳن جو میں جنگ کرنا۔ طوعا دا متھا دیوار نال آ لڳے تے بے ساختہ بݨ کے، وا غربتا! میں دے ول ہے۔ سر تے بوسہ ݙے کے آہدن، کیوں طوعا بھیݨ، غربت دا ویݨ کیوں کیتا؟ ہتھ ٻنھ کے آہدی، ہکو ارمان ہے، کاش اڄ میں مرد ہوواں ہا۔ میں تیکوں ہکلا تے غریب تے بے وارث ہو کے نہ مریوݨ ݙیواں ہا۔ میں تلوار چاواں ہا چا، ڳلیاں تیݙے مونڈھے نال مونڈھا رلا کے جنگ کر کے پچھاں ہا، شریفاں دے مہمان کیویں؟ شاباش، شاباش۔ تھکائے نہیں یار، مجلساں درجناں سݨدے ہو، تھکائے نہیں۔ کوئی ناراضگی، شکوہ، شکایت نہیں۔ تہاݙا آ ونڄݨ ہی تہاݙی محبت دا سب توں وݙا ثبوت ہے۔ جی جنگ کیتی ہے کئی دفعہ۔ ابن اشعث، ابن زیاد کوں آہدا، پہلی فوج مک ڳئی ہے، ٻئی بھیڄ۔ اے دستہ مک ڳئے، ٻئی بھیڄ۔ ترے چار دفعہ انہاں نے ٻئی نویں نویں فوج دے دستہ بھیڄے۔ حتیٰ کہ ملک الموت کوں آکھݨا پئے ڳئے، مسلم، ہولیں تلوار چلا، جو میں انہاں دا روح پرواز، میں انہاں دا روح قبض کر گھناں۔ فرمائے، گھبراوݨ دی ضرورت نہیں۔ اڳے انہاں دا روح قبض کریندا ہاں، کہیں دے ڳاٹے تے لت رکھ کے، کہیں دے سینے تے چڑھ کے۔ اڄ تیکوں انہاں دے قریب آوݨ دی ضرورت نہیں۔ توں کوفہ دی فضا اچ پرواز کر۔ میݙی تلوار دے ݙر کولوں انہاں دیاں روحاں بھڄ کے اتاں آسن، توں جھپ جھپ جہنم دے حوالے۔ شاباش، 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 شاباش۔ جیڑھے پوریاں کوفہ دیاں ڳلیاں کوفیاں دیاں لاشاں نال بھر ݙتیاں سن، دھانکاں لا ݙتیاں سن۔ ابن زیاد آہدے، زمین دی جنگ ممکن نہیں، چھتاں تے چڑھ ونڄو۔ بھائی، جنگ مک ڳئی ہے، ظلم دا آغاز۔ انہاں لعیناں چھتاں توں چڑھ کے حسین دے وکیل تے پہلے پتھراں دی بارش۔ جیڑھے پتھر مکن، تیراں دی بارش۔ ہݨ معاف کر ݙیوائے، تریجھا ظلم کوفہ دیاں بے غیرت عورتاں کیتے۔ پراݨے کپڑیاں کوں بھا لا کے اوہے سڑدے ہوئے کپڑے حسین دے رکھے۔ کہیں ویلے ٻہندے، کہیں ویلے اٹھیندے، کہیں ویلے کہیں دیوار دی ٹیک، کہیں ویلے کہیں دیوار دی ٹیک۔ آہدے ہکو ارمان ہے، اڄ میݙے نال عباس ہی ہووے ہا۔ آہدے ایہو ارمان ہے، اڄ میݙے نال اکبر ہی ہووے ہا، اڄ سجاد ہی ہووے۔ کیونکہ تساں لفظ ٻہوں دفعہ سݨ چکے ہو، بس پورا سال کیسٹ ہی سݨدے رہندے ہو۔ جے مجلس دا گریہ زیادہ ہووے تساں موبائلاں دے وچ وی محفوظ کر گھندے ہو۔ تے سݨیاں ہوئیاں ڳالھیں چونکہ اڳے یاد ہوندیاں، اس واسطے تھوڑے جیہاں کمزور محسوس تھیندیاں۔ اے قرآن ہے، قرآن پرانا نہیں۔ میں صدقے تھی پواں، عقیدت اتنی بلند کرو جو ہر دفعہ تہاکوں ڳالھیں اے نویاں نظر آون، تاکہ مکاݨ پوری تھی۔ او میں صدقے تھی پواں۔ دھوکے نال گرفتار کیتا۔ زرہ دیاں کنڈیاں ترٹ چکیاں ہن، بدن اچ خون دے پرنالے پئے۔ قرآن دی قسم ہے، دربار تے آوݨ تک کئی دفعہ آکھس تساں پاݨی ݙیو۔ کتے ظلم کر کے آہدن، اے پاݨی تہاݙے واسطے نہیں۔ آسمان دا رخ کر کے آہدا، میݙا اللہ، تیریاں بے نیازیاں جو ہوئیاں، جنہاں دا حق مہر ہے پاݨی۔ اللہ، خاتون قیامت دا حق مہر ہے۔ اڄ اوں گھر دے اتے پاݨی دیاں۔ ترائے دفعہ ݙتا نے پاݨی۔ ہک بندے آکھے، حیا کرو، قیدی ہے، ہݨے مارا ویسی۔ پاݨی کوں ٻک ویسی، اے نال تاں خوراک پیا واندا۔ ترائے دفعہ ݙتا نے، پیوݨ دی کوشش کریندا۔ منہ دے قریب کریندا، منہ اچوں خون جاری تھی ڳیا۔ زمین دے حوالے کر کے آہدا، ہݨ میں کوثر پیساں۔ دنیا دے پاݨی پیساں۔ ابن زیاد نے جلاد کوں حکم ݙتا ہے، قیدی گھن آئے ہو؟ اے لئی آئے۔ کتھے؟ پیش کرو۔ بدن زخمی، خون دے پرنالے جاری۔ ہتھ پس پشت پابند۔ پتراں دا ݙکھ سینے اچ۔ حسین کوں دعوت نامے لکھݨ دا وکھرا۔ ابن زیاد دو ݙٹھس۔ فرمائے، ظالم، میݙا کیڑھا جرم ہے؟ الہی غصے اچ بپھر کے آہدے، میݙے توہین نہ کر، میکوں امیر سݙ۔ میں جو کوفہ دا امیر تے گورنر۔ شیر وانگوں انگڑائی گھن کے آہدے، ما لی أمير سوى الحسين۔ صدقے، صدقے۔ فرمائے، توں کوفیاں دا امیر ہوسیں، میݙا امیر اکبر دا بابا حسین۔ منبر دی قسم ہے، کریم ماء دا ٻچڑا حسین، وݙے کرم دی مالک رسول دی دھی، اچانک دربار دے کونے چوں ٻڈی ہوئی کوک آئی ہے۔ مسلم تیں اوکھے ٹائم میݙے ٻچڑے کوں امیر سݙائے، میں بتول وعدہ کریندی، قیامت تک زمانہ تیکوں امیر سݙیسی، میݙا حسین غریب۔ سوائے غم دے کوئی غم نہ ݙیکھے دنیا دا۔ روݨ نہیں آندا پیا۔ کوشش کرو، آپ کوشش کرو۔ صدقے تھی پئے۔ اکھ بند کر کے نا تصور کیتا کرو ایں گھرانے دی غربت دا۔ ہو سکے تاں خاک شفا دی خوشبو محسوس کیتی کرو میری جنت وچ۔ اے خاک شفا دی کل میں تاثیر ݙیسی۔ خود بخود غم طاری تھی ویندے آنسو۔ فرمائے، میں وعدہ کرݨا ہی، ہر کوئی تیکوں امیر سݙیسی، میݙا حسین غریب سݙیسی۔ بے شک مجلس دے بعد پچھیں ٻال کولوں ثقلین کیڑھا مضمون پڑھے۔ ٻچے تیکوں آکھسن تیں کوئی نہ سݨا امیر مسلم دے مسائل۔ امیری آلا او لقب ہے جیڑھا مسلم کوں حسین دی ماں بخشیے چھوڑ ݙیو۔ شاباش، شاباش۔ الہی جلاد ݙٹھا جیندا ناں بکران بن حمران۔ ایں ظالم سوچے کہ اوندی ڈیوٹی لاواں جیندی ذاتی دشمنی ہووے ایں خان نال، تاکہ سزا تے ضرب چنڳی مریسی۔ الہی انہاں دے بکران تیݙے پیو کوں جناب مسلم دے چاچے علی نہروان اچ مارے۔ تہاݙا ذاتی غصہ ہی ہے، میݙی توہین ہی ہے، دارالامارہ دی چھت تے گھن ونڄ، میݙا بدلہ گھن۔ منبر دی قسم ہے، لعین آہدے ہکلا میݙا کم نہیں، میکوں چھ جلاد سپاہی ٻہہ۔ چھ جلاداں نے حسین دے قیدی وکیل کوں پوڑیاں چڑھاوݨا شروع کیتا۔ رب دی قسم ہے، سارے ݙکھ ہک پاسے، جیڑھے ݙکھ پوڑیاں تے چڑھݨ دے ٹائم ݙٹھے ہک پاسے۔ کوئی سڄوں جو ظلم کریندا، کھٻی دیوار دا سہارا، کوئی کھٻوں ظلم کریندا، سڄی دیوار دا سہارا۔ معافی ݙیوائے، لکا نہ سڳدا، کوئی پوڑی ناہی جے مسلم دا متھا نہ چما ہووے۔ دارالامارہ دی چھت تے گھن آئے، آہدن کوئی وصیت ہے تاں کر گھن، تیݙا سر جدا کرݨا ہے۔ فرمیندن میݙی پہلی وصیت ہے، میݙیاں ساریاں چیزاں طوعا کوں ݙیوائے، جو اوں اوکھے ٹائم میکوں مہمان بݨا کے میݙی نوکری کیتی ہے۔ فرمیندن میݙی ݙوجھی وصیت ہے، جݙاں میں شہید ہوواں، میݙا خون میݙے کپڑاں تے لڳسی، میݙے کپڑے میݙے نال دفناوݨے نہیں، مدینے بھیج چھوڑائے، میݙے پردہ دار میݙے واسطے مونجھے۔ توڑے میݙیاں دھیاں میݙے خون، شرما نہیں، شرما نہیں۔ ہنج دی خیرات ملی، اڄ پہلی شہادت پڑھدا پیا۔ ہنج دی خیرات کنے زندگی دا نہیں پتہ۔ 5 محرم ہے، 5 ݙینہاں دا تاں خاتون دا پتر مہمان رکھدا ہے۔ شاباش، شاباش۔ فرمیندے، میݙا خون آلودہ لباس، مدینے بھیڄائے، میݙیاں دھیاں خوشبو گھنسن میݙے خون۔ آخری وصیت فرمیندے، حسین کوں میں دعوت نامہ لکھے۔ کوئی بندہ بھیڄو جیڑھا حسین کوں رستے چ آکھے جو ارادہ بدل، راہ بدل۔ کوفے نہ آ، کوفے دے حالات بدل ڳئے، میں مرد ہاں، ہکلا ہاں، تیݙے نال پردہ داراں دے کچاوے محمل۔ آخری ڳالھ فرمیندے، میݙی آخری وصیت ہے، تلوار روکو، میکوں حسین کوں سلام کرݨ ݙیو۔ منبر دی قسم ہے، آخری ٹائم متھے تے ہتھ رکھ کے آہدے، السلام علیک یا ابن رسول اللہ۔ رسول دا ٻچڑا، اپݨے وکیل دا آخری سلام قبول کر۔ میں آخری سلام، تیݙی وکالت دا حق ادا کر چھوڑیم۔ منبر دی قسم ہے، پکران تلوار بے نیام کر کے آہدے، جلدی کر، رکوع وچ ونڄ۔ ایں ظالم پہلی ضرب ماری، خون دا فوارہ ابلے۔ کچھی دے عزادارو پچھو ثقلین، اتھاں تاں ضرب چلی ہے۔ خاتون دا ٻچڑا حسین کیڑھی جا، کیڑھی حالت تے ہئی؟ تاریخ آہدی ہے، سفر دے دوران حسین دے ہک منزل تے خیمے لڳے ہوئے ہن۔ اڄاں صبح the time آ، حسین مصلے تے ٻیٹھے ہن جو اچانک خیماں دے دروازے تے عباس دے رووݨ دی آواز بلند تھی ڳئی۔ حسین مصلیٰ چھوڑ کے آہدن، غازی کیں روائے؟ صدقے، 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 صدقے۔ نوکر ہاسی، نوکر ہاسی، نوکر ہاسی۔ عباس ایں ویلے کئیں روائی، کیا وجہ تیݙے رووݨ دی؟ اکھیں ساوݨ دے بدل بݨ ڳئی۔ عباس ایہو جہی ڳالھ کیتی ہے جو ہر کوئی رووݨ لڳ ڳئے۔ عباس آہدن، اکبر دا بابا، ساری رات میں ݙیہدا ریہاں، ہر پردہ دار کوں نندر آئی ہے، میݙی بھیݨ کوں نندر نہیں آئی۔ اٹھیندی آئی، ٻہندی آئی، میݙی مسند دا طواف کریندی آئی۔ میکوں آہدی آئی، عباس جلدی کر، کل عید دی ہے، میکوں جوڑی دی خبر۔ آہدی ہے، ساریاں ماواں پتراں دے نظر صدقے۔ کوشش کرو یار، کوشش کرو یار۔ بڑی قبولیت ہے۔ فرمیندے نے، عباس پتہ کرنی مسلم دا، بھیݨ دا پتہ، بھیݨ کوں خبر آݨنی۔ فرمیندے نے، ہاں میری بھیݨ ساری رات۔ فرمیندے نے، سفر ڈھیر ہے، تھک پوسیں، تکلیف نہ کر، میں تیکوں مسلم اتھائیں، عباس مسلم اتھائیں نکلا۔ جناب حسین انگلیں دراز کیتیاں، عباس کوئی منظر ݙٹھے، اݙوں اکھیں وسݨا شروع کیتے، اݙوں ماما ڳل اچ ݙٹھے۔ فرمیندے نے، اڳے نہ ونڄاں، ہݨ ضرور ونڄݨ ݙے۔ حسین آہدن، کے ݙٹھے؟ آہدن، دارالامارہ دی چھت۔ جلاد پہلی ضرب مار چھوڑ ڳئے، میں لڑساں نہیں، میں جھولی بݨا کے سر چیساں۔ سیدہ دا جے سر چاوݨا ای وت ونڄ نہیں، ہݨ میݙی انگلی چ ݙیکھ۔ غازی آہدا، کوئی کالے برقعے آلی بی بی ہے، جیڑھی چادر تطہیر چائی کھڑی۔ سرزمین دے حوالے کیتا۔ عباس دی علم دی قسم ہے، ادھ اچ آ کے مسلم دا سر رک ڳئے۔ لوگ ہک ٻئے کوں آکھݨ لڳ ڳئے، سر آندا تاں پیا، رک کیوں ڳئے؟ ممبر دی قسم ہے، اوں ویلے سر اچوں آواز آئی ہے، میں بغیر وجہ دے نہ رکا۔ او سامݨے ݙیکھو، مدینہ چھوڑ کے میکوں محمد ملݨ آئے۔ آہدن، میں محمد دا شکریہ ادا کرݨ آیا، میݙے ٻچڑے دی سوہݨی وقت۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، شاباش، شاباش۔ رسول ملݨ آئے، رسول سر کوں ملݨ آئے۔ ہݨ اوکھی منزل آ ڳئی۔ 77 میلاں دا شہر اکٹھا ہے، منظر ݙیکھݨ واسطے اکٹھا۔ ݙیکھاں مسلم دا سر کیویں آندے۔ ممبر دی قسم ہے، حسین دی ماں چادر تطہیر تے مسلم دا سر تاں جھل گھدے۔ رب ڄاݨدا ہیوے، عورت واسطے مرد دی لاش برداشت چاوݨا اوکھا ہیوے سنبھالݨا۔ ہݨ تک تاں جناب سیدہ کھڑی رہی ہے، انہاں ظالماں سر دے بعد مسلم دی لاش زمین دے حوالے کیتی۔ ہݨ کہیں ویلے کہیں پاسے بھڄدی ہے، کہیں ویلے کہیں پاسے، آہدی ہے، حیا کرو۔ میں ہک کلی مستور ہاں، جوان دی لاش میݙے کول نہیں سنبھلی۔ واہ واہ، واہ واہ۔ نہیں، ایݙے نہیں، ایݙے نہیں، ایݙے نہیں۔ بڑے حوصلے نال درجہ بدرجہ مثال۔ نوح دے زمانے توں گھن کے، کݙاں توں؟ نوح دے زمانے توں، یعنی 5000 سال پہلے توں گھن کے اڄ تک دنیا تے 14,500 جنگاں ہو چکی۔ ممکن حد تک میں ثقلین کنوں 14,500 جنگاں the history پڑھی۔ ممبر دی قسم ہے، موت تے ساریاں جنگاں مک ڳئیاں۔ ہک فریق مر ویندا، ݙوجھے آہدن ہݨ گھوڑاں توں لاہو، تلواراں نیام اچ پاؤ، دشمن تاں ختم ہو ڳئے۔ کوئی ایݙے ظالم ہن کوفہ دے بغیر جنہاں دا غصہ مسلم دی شہادت تے مکا نہیں۔ ہک ٻئے کوں آہدن تھوڑا عرصہ رہ، کوفہ 77 میلاں دا شہر آ، پورا نہ ݙیکھ سڳدا ہوسی۔ انہاں لعیناں حسین دے وکیل دی لاش کوں کوفہ دیاں ڳلیاں دی سیر کراوݨ۔ کہیں ویلے کہیں ڳلی اچ گھن ویندے ہن، کہیں ویلے کہیں ڳلی اچ گھن ویندے۔ صدقے، صدقے، شاباش، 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 بڑے حوصلے نال۔ ڳلیاں دی سیر کریں، تیݙے ٻالاں کوں سݨی ہوئی ہے ڳالھ۔ مسلم کوں ڳلیاں دی سیر کریندے ہوئے جݙاں میثم طمار دی ڳلی اچ مسلم دی لاش آئی، ٻاہر دا شور جناب میثم دی دھی اپݨے ویہڑے سݨے، گھبرا کے دروازے تے آئی ہے جو کیہا شور ہے۔ ممبر دی قسم ہے، مسلم دی لاش دی حالت ݙٹھی ہے، چادر لہا کے گھر آئی ہے۔ ماں کوں آہدی ہے، بستر چھوڑ، قیامت دا منظر ہے، صندلاں ٻنھ، وال کھول۔ مسلم دی لاش ہے، بے غیرت ڳلیاں دی سیر ودے کریندن۔ تیکوں رووݨ نہیں آندا، اڄاں تاں میں ݙسا نہیں جو کیڑھی حالت اچ سیر کریندے ودے ہن۔ انہاں ماواں دھیاں ڳلی اچ آ کے وال چا کھولن، اپݨے خاندان کوں آہدے، حیا کرو، ساݙی مدد کرو، ساکوں مسلم دی لاش انہاں کولوں گھن ݙیو۔ انہاں دی برادری آ کے مسلم دی لاش کھس ݙتی ہے۔ میں آہداں میثم دی دھی مبارک ہووی، تیکوں مسلم دی لاش مل ڳئی ہے۔ قربان حسین دی معصومہ دھی، جیڑھی قاتل کوں آہدی ہئی نہ مار۔ صدقے۔ آفرین، آفرین۔ 9 ذی الحج جناب مسلم کٹھن۔ 2 محرم علی دیاں دھیاں کربلا، ستویں دا پاݨی بند۔ ممبر دی قسم ہے، 10 محرم کوں وسدے باغ تے لٹ پئے ڳئی ہے۔ او مکاݨی، او 32 ݙیہاڑاں بعد علی دی دھی زیور پا کے کوفے آئی ہے۔ او جوانو، جݙاں صدر دروازے تے قافلہ آئے، اچانک سجاد ݙٹھے مسلم دیاں دھیاں اٹھاں توں لہہ پئین۔ آہدین، اٹھ رکا، ساکوں بابے دے خون دی پیو دے سر تلے آئیاں۔